جڑا ذہن بھائی کے حکم بہت تھوڑا ہی پیڑ گیا ساری لاشاں چاہیے نے انہاں دروں دے سوا دجلال پورا لیا جی اوکھی چاہیے وہ مس لاندے اپنا او میں صدقے ہوں اس لیے آکھن بابا میں لہ پیا نظروں میں کربلا فرمائے اکبر جلدی نہ کرے مقتل دی ذمہ داری لے کے میرے بیٹھ پڑا ہر شہید لان لگے بلایا تے حسین گھوڑے تے چڑھ کے شہید لیا قرآن میں سر تے رکھ دے واحد علی اکبر ہے جس اکبر آکھے نہ میں لہ پیا حسین نو گھوڑا لب دل کدی سجے بجدے آن تے کدی کھبے رو رو کہہ دے او کہہ دتی ہوے میرے اکبر حسین اکبر دی لاش تے کھیل بن گئی مسلمانہ دی حسین کوئی بے غیرت آ گئی ایتھے آ میں دسا ایتھے پتر پے اخیر آدھے اکبر بول میں بندیاں دی کھیل بن گیا میں بابا میں اوکے پتر کو لا دے سر چا کے جھولی چرا کے دن کے آ گئی بابا میں ٹھیک کیویں نکلی بابا سونی نکلی تھوڑی رہ گئی اکبر میرا پتر میرے امتحان دا آخری جیو خبر چ پیو سد کے ہو جائے تیری جوانی تو میرا پتر مت کربلا نہیں مننی ہے منا نہیں ہے کربلا اے اکبر بلڑا پیو منت پیا کر دئی ہاتھ ایک واری رکھ لئی جتھے رکھنے پیر ایک واری رکھ لئی جتھے رکھنے نہیں بابا ان کیوں پیا دیو فرمایا نہ تو اسماعیل ہے نہ میں ابراہیم نہ میں رسی لے کے آیا نہ میں پٹی لے کے آیا اکبر میرا پتر میرے امتحان دا آخری دیو کا پرچے میں تیرے سینے چ برچی چھکاں تیرا ہاتھ پیر نال لے پیو ال ویکھیا دے بابا تیری قسم اج میں نہیں ہلنا اج عرش ہل بابا جی میں دل چکشیاں سنیاں اکبر دی آواز آئی ہے لیکن بابا ایک منت کرنی ہے مرچی چکن تو پہلے میرا دل کرتا ایک واری دادا ابراہیم بولا دادا اسماعیل بولا دادی حاجرہ بولا نانا مدینے چ بلا بابا نجف چ بلا فرمایا اکبر سال چاہو ایک سوا لکھ نبی آ گئے او نانا تاجے شاپ سے شفاعت پا کے کھلوتا ہوئے او سارے منال آ گئے تیری دادی حاجرہ بھی آئی ہوئی ہے جلال پورا لیا دادی حاجرہ دا نام ہے جوان جگر تو حد جا کیا دے بابا پھر اما زہرہ دا واسطے جی دادی حاجرہ بھی کھڑائیے ایتھے میری برچی نہ چھکیں کیوں فرمائے تو خیمے نہیں نظر دے او سامنے رے دا ٹبے پار خیمے نے میں نیوی جگہ تے جھنیا اوکھا سوکھا ایک واری میری لاش اچھے ٹبے تے رکھ دا دین نا کھے ماں تو چوری پہ کر دا بندہ میں ویکھنے شیئے تے آئے کیوں نہیں کر دا مات بیوں شفیر پتر دی لاش آ کے ٹبے تے رکھ کے سجی اتھنال اشارہ کر کیا دینے لیلا ذرا سامنے ہو پہلا وین علی دی وڈی دھید آیا دیئے آنکھیں تا زینب برگا پا کے باہر سیدی آواز آئیے نہیں آلیا اکبر رنالوں تیرے چادر قیمتی ہے میری زندگی چ باہر نہ آئیں میں لکھ پتر تیرے برکے تو قربان کر دیا میں وعدہ پہ کرنا اوکا یا سوکایا میں پتر چاہ کے دل خیمے ملا لے سا شفیر پتر نو چاہ کے اوچے ٹبے تے رکھے اکبر تیار ہے لاوا میں تیار کھپا حد حسین پتر دے سینے تے رکھے سجا حد پر چھت پائے جتنے کڑیل جوانوں پہلا حلاوہ دیتے زمین حل گئی آسمان حل گیا دوجا حلاوہ دیتے جنت جہوراں دیوال کھل گئے نبیاں دیاں پگاں جھڑ پئیاں تریجا حلاوہ دیتے جہوراں نے جنت ماتم شروع کر دیتا چوتھا حلاوہ دیون لگے نے پردے چ بیٹھیاں میری ماواں تواڈے حصے دا وے نے تسی آئے کرنی ہے چوتھا حلاوہ دیون لگے دو ہاتھ نے جڑے گئے وچ اٹھے اکبر دا سینہ ملن لگ پے مظلوم کربلا دی آواز آئیے کون ہے میرے پتر دا سینہ ملن ہلا ہولے ہولے آواز آئیے آرام نال برچی چھکی دادیاں نو پوترے بڑے پیارے حسین میں بکیا چھوڑائیاں آج میرے پاس ہے تے درد ملا میرے پتر دا سینہ بھی وے بے غیرت برچی بھی وے اما ہاتھ چالو میری نے ہوئے سی پنجواں حلاوہ دیوے لگے ذہن میں کہ کوئی اور پڑھ لگا
اسے کہ جے کہ بھائی وسیم نو آکھے اس وی کہن لئی سیدے میری منت ایک گل یا دو کر وے اکبر لگا میں پر سر منبر قسم چا رہا میرا اپنا دل ڈر لگ دے پچھلے سال اگست مہینہ میں امریکہ ہی میری لینڈ ایک ریاست امریکہ دی اتھے ایک بندہ میں ملے پاکستانی فیملی اتھے جوان ہے یہ مجلس میں نہیں پڑی میں روندا ملے اسے کہ بابا تیرے نال گل کر میں سمے تیرے شوق نال سن پچھلے دن اج میری طبیعت خراب ہوئی ہے میں ڈاکٹر نے چیک اپ کرایا اسے کہ سن دماغ دا کینسر ہو گیا سٹیج اسی رسک طور تے اپریشن کرنے اپریشن دے بعد دو صورتاں نے یا اپریشن دے بعد تیری موت ہے اگر بچ گیوں تے تیری میموری واش ہو جائے گی تو پاگل ہو جائے گا یا لاش مک جائے ارے بابا میں اپنے گھر نہیں دسیا میں اپنے ڈاکٹر نو آکھیا جتھے سین کرانے نہیں کرا لے میں تے لکھ دینا نہ میں کینسر نال مرنا ہے نہ میں پاگل ہوں عیسائی ڈاکٹر میرے ال ویکھ کنفیڈینس کیوں ہے اتنا اعتماد کیوں میں اپنے ڈاکٹر نو آکھیا اگر میں پاگل ہونا ہے میں بتول دی دھیاں دے برکے نو کیوں روندا میں کیوں روندا رہا جڑی شام دے بازار ہو سکیا بابا میرا آپریشن ہو چکا ہے بالکل میں ٹھیک ہے میرا ڈاکٹر پریشان ادھر جس نے میں آپریشن تھیٹر چ لے جا رہے بابا جو کھلوتا میں قائم دے سامنے کھلوتا میری زبان آئی اٹھارہ میں مسافر شامل اپنے پتر میں سلام دے نواز دے اوکھا میرا ویل میری مدد کر اس پتر کا صدقہ میری مدد کر جے لتھے کپڑے پتراں نو پویندی رہی ادے اودے بعد میں بے ہوش ہو گیا واپس آیا تے میں ٹھیک ہی عالم خواب ہی چاہتا ہے جڑا میں اشارہ ویکھے تے سنانا چاہتا ہوں روز آئی ادے تو سے جے میری منت جتنا پڑھ سکنے علی اکبر نو پڑھیا کر میں کہ کیوں دے جڑا میں اشارہ ویکھے بتول دی دی تسی عالیہ سکھ دی اے کوئی میرے اکبر دا وین کرے تے میں رواں بابا جتنا ہو سکے اتنا پڑھیا کر میں کہ میں تے نت پڑھدا رواں مومنا تو ڈر لگ رہے ہو سکدا ہے میں سونا کر کے میں نہ پڑھ سکا مومنا دا گریا تھوڑا وے وین اکبر دا پر تے چاہیے عالیہ دی ماں دا ہاتھ پکڑ کے ا دیے اٹھ ٹر چلیے انہاں ڈٹھا جڑا ہی میرا سونا کتنا میں اپنی ذاکری واسطے نہیں اتنی لمبی تمہید میں تنتا سنائی ہے مہربانی کری میری ذاکری واسطے نہیں عالیہ دے دل واسطے آئی کری سونا کریا کری پردے جدی ماں راضی جائے ان پتہ لگے میرے پتر نو رونا لے وسدے نے پنجمہ حلالہ لے وڑ لگے اکبر دی آواز آئیے بابا برچی نہیں نکلنی اکبر کی میں نکل سی بابا کانڈا لے پاس ماری نے سینے چپل برچی دا پار ہوئے پچھلا حصہ نو تروڑ دیتے بابا تیری قسم لوہے دیاں ترے نو کان گڑیا میریا پسلیاں پاس گیا نے جے برچی چھکنی تے انج نہیں ہاتھ میرے سینے تو چال ہے جلال پورا لیا میں منبر دی قسم بڑڑے پیو ہاتھ چائے نے اکبر آدا لے بابا ہاتھ چال ہے زان میں میرے سینے تے رکھ لے حوصلے والا بندہ ہے جی ہن ہائے نہ نکلے اکبر میں رکھ لے نے فرمایا بابا زانو میرے سینے تے ران دعا ہتھ نال پرچھی ہو لا او جتنے کڑیل جوان بیٹھے ہو علی دے پتر ولایت دا نال ہے پرچھی کلی نہیں آئی کلے چا اکبر دا نال آیا ہے خون چشمہ کن کے باہر آیا ہے شفیر ویکھے میرا پتر نہیں بچدا امام پتر نو جا ساری آئی نے دو خالی نہیں آئی ایک سکینہ ایک رباب فضا دیا میں ڈٹھا کیے کربلا دی نگری نو زلزلہ آیا
सकीना सेरा जाके आई है, रबाब असगर जाके आई है, अकबर दे सीने ते पुत्र समा के रो रो के पया दियो ते